آمريڪا هيڏو طاقتور ملڪ آهي. جي ها. سپر پاور سڄي دنيا تي ڪنٽرول ڪري ٿو پر ايران جهڙو ملڪ جي ها. مهيني کان وڙهي پيو پر هن پاڻ کي سلينڊر ڪونه ڪيو آهي آمريڪا جي اڳيان. جي ها. آمريڪا مجبور ٿي ويو آهي ايران وٽ ڳالهين لاء ته مارڻ واري ذات الله جي آهي. جي ها. باقي انسان ڪو ڪنهن کي ماري مڃائي ڪير ڪونه ٿو سگهي. اها ڪن ڌرين جي پراڻي روايت هئي، اها هاڻ روايت ختم ٿي وئي آهي. دور چينج ٿي ويو آهي. ان مان اجا ختم ڪونه ٿي آهي. بهرحال ڊاڪٽر مهيش ڪمار ملاڻي ۽ سراج ۾ بلڪل اها ذهنيت ختم ڪونهي، پيدا ئي هينئر ٿي آهي. ڪنهن ۾ وري نئين آئي آهي ته خبر ڪونهي. ڊاڪٽر مهيش ها اهو ان جي ڪري پارٽي قيادت کي چوندا هي نئين هينئر وري انهي ۾ جيڪو پيدا ٿي آهي نه ان کي پاسيرا ڪريو، عوام سان ظلم پيا ڪن ان کي هڪڙي سائيڊ ڪريو ۽ اسان معصوم معصوم ٻارن عورتن سان. ٿي سگهي ٿو ان گلاس ۾ ڪنهن پاڻي پيتو هجي. انهي نه ٻنهي پيتو آهي اسان حقيقت چئون ٿا نه ته ايڏي لا قانونيت ڪونه هوندي آهي. Doctor Mahesh Kumar Malani M N A آهي نه هڪڙو جيڪر پڇي ته سهي.